Hello, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Today lesson number 3, Alphabet, مركبات نوراني قاعدة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Today lesson Balif and next. Okay, 3 lines. We are reading previous all lessons. Alif, لام، ألف، لام، ألف، باء، ألف، لام، ألف، لام، لام، ألف، لام، حاء، لام، ألف، باء، لام، باء، كاف، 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 باء، كاف، باء، كاف، ألف، كاف، ألف، با، كاف، تاء، تا، كاف، ساء، باء، تاء، ثاء، نون، ياء. Okay, and today lesson they are starting. Ba, alif, ba, alif, نون، ألف، تا، ألف، يا، ألف، تا، ألف، با، سين، ياسين، نون، سين، تاسين، تاسين، تاجين، تاحا. And repeat again. Okay. Ba, alif, نون، ألف، تا، ألف، يا، ألف، تا، ألف، با، سين، ياسين، نون، سين، تاسين، تاسين، تاجين، تاحا. This is very easy. We are next. Okay. Next page. Very easy, simple lesson. Okay. No problem. No difficulty. نون، خاء، يا، حاء، نون، خاء، يا، حاء، باجيم، يا، ميم، با، ميم، نون، ميم، تا، ميم، ثا، ميم، با، يا، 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 نون، يا، تا، يا، ثا، يا. And repeat again because there are two words and next lesson three words alphabets. Okay. نون، ها، يا، حاء، با، جيم، يا، ميم، با، ميم، نون، ميم، تا، ميم، ثا، ميم، با، يا،
يا يا نون يا يا يا. أوكي. الله حافظ والسلام عليكم ورحمة الله وبركاته.